الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور پروگرام بیٹھک گھن کے حاضر خدمت ہاں جناب۔ اور ساݙی بیٹھک دے جناب، ساݙے خطے دے ہک خوبصورت شاعر، خوبصورت شخصیت، جیڑھے اپݨے جگر دے خون کوں کٹھا کر کے الفاظ لکھدن، توقیر عباس شاہ صاحب ساݙے نال موجود ہن۔ اساں انہاں نال ڳالھ مہاڑ وی کریسوں اور انہاں کول پچھسوں کہ کتنے عرصے توں تساں شاعری دے نال وابستہ ہو اور کتنے ہک گلوکاراں نے تہاݙے کلام کوں پڑھا ہے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان۔ اچھا، اے ݙسیسو سر کہ تہاݙا اس شاعری دے نال کتنے ہک عرصے توں تہاݙا واسطہ ہے؟ رضوان بھائی، پہلے تے میں تہہ دل توں مشکور ہاں جھوک ٹی وی دا تہاݙا کہ تسیں اپݨے خوبصورت پلیٹ فارم توں اظہار خیال دا موقع ݙتا ہے اور تسیں بڑا خوبصورت سوال کیتا۔ رضوان بھائی، میں شاعری 2010 توں سٹارٹ کیتی ہے اور تقریباً مینوں 10 سال دا عرصہ ہو ڳیا ہے شاعری کردیاں۔ اور اس دے پچھے بیک گراؤنڈ کوئی خاص نہیں، جس طرح کہ لوکاں دے منہ اکثر سݨیا جاندا ہے کہ عشق ہو جاندا، کوئی ایکسیڈنٹل، لیکن نہیں، مینوں اے بچپن توں میرا شوق ہئی، جنون ہئی۔ سکول دے وچ جدوں کوئی بزم ادب دا پیریڈ ہوندا ہئی، اس وقت وی مینوں کسے نہ کسے شاعر دا کوئی شعر یاد ہوندا ہئی اور میں اپݨی کلاس دی نمائندگی کردا ہاں۔ اور او بچپن دا شوق ہئی، جنون ہئی، جیڑھا آہستہ آہستہ پروان چڑھدا ڳیا اور اڄ اللہ تعالیٰ دا کرم ہے کہ میں ہک شاعر دی صورت وچ۔ جی بالکل شاہ جی، تساں درست فرمیندے پئے وے کہ شاعر واسطے ہک تاں سب توں وݙی ڳالھ ہے کہ ڈھیر ساریاں قربانیاں دا سامݨا ہوندا ہے۔ شاعر اپݨے خطے دی عکاسی کریندا ہے، اپݨے خطے دی محرومیاں دی عکاسی کریندا ہے، اپݨے خطے دے وچ تھیوݨ والے ظلم اور تشدد دی عکاسی کریندا ہے، اپݨے خطے دے او الفاظ گھن کے منظر عام تے گھن کے آندا ہے جیڑھے پس پردہ ہوندے نے، جنہاں کوں ناظرین یا عوام نہیں ڄاݨدی ہوندی۔ اور یقیناً شاعر ہک کلام کوں لکھݨ ٻہندا ہے تے پوری پوری رات جاڳدا ہے۔ اوندے ہک کلام دے پچھوں ڈھیر ساریاں راتاں دی قربانی ہوندی ہے، ڈھیر سارے وقت دی قربانی ہوندی ہے۔ اور یقیناً کہ میرے خیال دے مطابق جݙݨ بندہ ہک شاعر بݨدا ہے تے اپݨے تمام رشتیاں نال اوندا ہک واسطہ جیڑھا ہوندا ہے، او کٹی ویندا ہے۔ اور تساں کیا سمجھدے وے کہ شاعری کیا مشکل کم ہے یا آسان ہے؟ ݙیکھو رضوان بھائی، اے اللہ تعالیٰ دا کرم ہے، اللہ تعالیٰ دی عطا ہے، جس نوں مولا عطا کر ݙیون۔ میرے خیال دے مطابق شاعری کوئی مشکل کم نہیں۔ اگر تہاݙے اندر جذبہ ہے، صرف شاعری نہیں، تسی کوئی we work کرݨا چاہندے ہو، کوئی وی تہاݙا ایم ہے، کوئی وی مقصد ہے، اگر تہاݙے اندر جذبہ ہے، جنون ہے، تسی اس تے ورک کردے ہو، ٹرائی اگین اینڈ اگین کردے ہو، اس دا کوئی مسئلہ نہیں، او تساں ایزیلی اونوں اچیو کر سکدے ہو۔ اچھا، اے ݙسیسو شاہ جی کہ تہاݙے شاعری دے وچ استاد وی ہن کوئی؟ جی، بالکل، میرے استاد ہن۔ کیا ناں ہے تہاݙے استاد محترم دا؟ تھانہ مس انہاں دی رہائش، انہاں دا ناں ہے جی مخدوم رب نواز ہاشمی صاحب، اور ساݙے پنجاب دی او جانی پہچانی شخصیت ہن، مخدوم رب نواز ہاشمی صاحب۔ تہاݙے استاد محترم دا کوئی قطعہ یا ݙوہڑا تہاکوں یاد ہووے؟ جی بالکل۔ ناظرین کوں سݨاؤ۔ کافی انہاں دا کلام مینوں یاد ہے۔ رضوان بھائی، انہاں دا شعر ہے کہ رب جدݨ انسان نوں خلقیا ہا، اوہدا نال نصیب چا لکھیوس۔ واہ واہ۔ کوئی لکھیوس والی ملکاں دا، کوئی بشر غریب چا لکھیوس۔ تے میرا ہکو چا لکھیوس دنیا تے، میرے ڈھیر رقیب چا لکھیوس۔ میرا سلسلہ ہاشمی ہنجواں دا، اکا بے ترتیب چا لکھیوس۔ واہ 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 واہ، کیا بات ہے، بہت خوب۔ اچھا، اے ݙسیسو شاہ جی کہ تہاݙے کلام کتنے ک گلوکار ایں ٹائم تک ڳا چکے ہن؟ رضوان بھائی، کافی گلوکاراں کلام گاویا، جنہاں دے وچ تقریباً؟ جنہاں دے وچ سر کڈھویں ناں ہن، ساݙے جھنگ توں عظیم فوک سنگر ہن۔ میرے خیال وچ تو گائیکی سر تال بہت اچھی طرح ڄاݨدے ہن جناب لیاقت آزاد اعوان صاحب۔ اور میرے علاقے دے ایک گلوکار ہن، بہت ہی اچھا ناں ہے، مجاہد منصور ملنگی، ظہور احمد لوہار، حسنین شاہ نیازی، شکیل انجم، غضنفر ناز، اور اس توں علاوہ کافی گلوکار حضرات ہن جنہاں کلام ساݙا گاویا ہے۔ شاہ جی، اے ݙسیسو کہ جݙݨ بندے کوں شہرت ملدی ہے اور ہک میدان ملدا ہے، ہک منزل ملدی ہے، اوں ٹائم انسان دی کیفیت کیا ہوندی ہے؟ جی، ظاہر ہے بھائی جان، ایک بڑے عرصے دی ٹرائی ہوندی ہے، بڑی عرصے دی کوشش ہوندی ہے، فریم ورک ہوندا ہے، اور جدوں اس دا صلہ ملدا ہے تو خوشی تاں ہوندی ہے نا۔ اور اس دے اندر بڑا عجیب جئی کیفیت ہوندی ہے خوشی توں کہ میں اتنی محنت کیتی ہے اور اس محنت دا پھل ملیا، اللہ تعالیٰ کرم کیتا کہ اڄ میں کسی سٹیج تے پہنچ ڳیا۔ شاہ جی، تہاݙی زندگی دے وچ کوئی ایسا واقعہ تھیا ہووے کہ جیندے توں تہاکوں ہک بے انتہا شہرت ملی ہووے اور تساں مطلب حیران کن تھی ڳئے ہو کہ یار آیا کہ میں بندہ ایں شہرت دے قابل ہاں؟ جی بالکل بھائی جان، ہک دفعہ اساں ہک مشاعرہ پڑھ رہے ہاسے اور اس دے وچ کافی عورتاں ہن مشاعرے دے وچ ہن، جس طرح مثلاً سر کڈھ وینا ایما خان یا ستارہ نور یا خوشنود وغیرہ وغیرہ، اس قسم دیاں کوئی دو تین عورتاں ہن۔ اور جیڑھی اتھے ساݙی عوام ہائی نا سݨݨ والی، انہاں دا سارا فوکس انہاں عورتاں تے ہائی۔ اور کافی سر کڈھ وینا شعراء کرام تشریف فرما ہن، جنہاں نوں کوئی پذیرائی نہیں ملدی پئی۔ مینوں انہاں اناؤنس کر ݙتا اور میں دو چار شعر پڑھے معاشرے دے، جس توں مینوں انتہائی زبردست پذیرائی وی ملی اور انہاں شعراں دی وجہ توں مینوں کافی شہرت ملی ہے۔ اور میں ہک شعر جناب دے گوش گزار کرساں۔ جی، بسم اللہ۔ او موجود ہن شعرا، میں شعر پڑھیا کہ جݙاں ٹر ڳئے دیس توں شرم حیا، اݙاں غیرت وی شرما ڳئی۔ سج دھج کے سامݨے ماء پیو دے، دھی جݙݨ سٹیج تے آ ڳئی۔ واہ واہ۔ اور کیڑھا دوش ہے زہر عریانی دی، رڳ رڳ اچ اݙݨ سما ڳئی۔ دھی ڄائی دی عزت کمائی اوٹے، ہتھوں ماء دے جݙݨ وکا ڳئی۔ واہ واہ واہ، کیا بات ہے، بہت خوب، بہت خوب، بہت اعلیٰ۔ ماشاءاللہ، جیویں کہ ناظرین میں تہاکوں تعارف کروایا ہے، اے او شخصیت ہن کہ جیڑھے اپݨے جگر دے خون کوں کٹھا کر کے ہک قلم دے نال ہک ہک فقرے کوں لکھݨا اور ول اونکوں سوچݨا، عطائے اللہ بالکل ہوندا ہے، لیکن ہر کم دے وچ ہک محنت ہوندی ہے۔ جب تک تساں کہیں وی کم دے نال، کم دے نال وی عشق ہوندا ہے، جیڑھا کم دا عشق ہے، او یقیناً تہاکوں بہت بڑی ہک عزت ملدی ہے، اوندے نال تہاکوں ہک پہچاݨ ملدی ہے۔ اچھا، اے ݙسیسو کہ تہاݙا کوئی مشہور گیت جیڑھا کہیں گلوکار نے ڳایا ہووے؟ جی، میرے دوست ہن لیاقت آزاد اعوان صاحب، انہاں گیت ڳایا ہئی کہ ہاسے انج توئیں کھسے وے ڈھولا، روندے مڑ نہیں ہسے وے ڈھولا۔ اور ماشاءاللہ اس گیت نوں کافی پذیرائی ملی ہے۔ اس علاوہ بھائی مجاہد منصور ملنگی صاحب، انہاں ہک گیت گوایا ہے، عید آ ڳئے یار جھب وطناں تے آ، اس نوں وی کافی شہرت ملی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ایندا مطلب کہ پاکستان دے اور سرائیکی وسیب دے اور سارے ہی خطے دے بڑے سارے گلوکاراں نے، بڑے نامور مہاندریاں نے تہاݙے کلام کوں پڑھا ہے۔ اچھا، سارے ناظرین کوں ایں ٹائم کیا سݨویسو؟ رضوان بھائی، میں اللہ تعالیٰ دے فضل و کرم نال پچھلے سال 2019 دے وچ مینوں مولا زیارت دا شرف بخشیا۔ ماشاءاللہ۔ اور میں اتھے جا کے کلام لکھیا اور میرا دل ہے کہ میں تہانوں او پیش کراں۔ بسم اللہ۔ سئیں کہ منگتا ہاں میں حسنین دا، سرور دے نور العین دا، زہرا دے دل دے چین دا، ملیا ہے سکھ دارین دا۔ منگتا ہاں میں حسنین دا، سرور دے نور العین دا، زہرا دے دل دے چین دا، ملیا ہے سکھ دارین دا۔ کیݙے سخی لجپال ہن، ݙکھیاں دی کردے بھال ہن، حیدر دے دوویں لال ہن، سوہݨے نبی دی آل ہن۔ کیا بات ہے۔ بھائی جان، کیݙے سخی لجپال ہن، ݙکھیاں دی کردے بھال ہن، حیدر دے دوویں لال ہن، سوہݨے نبی دی آل ہن۔ بے گھر نوں انہاں گھر ݙتے، بے زر نوں کر بو زر ݙتے، ہن خالی کاسے بھر ݙتے، فطرس نوں انہاں پر ݙتے۔ اے شبر و شبیر ہن، خوشیاں دی اے جاگیر ہن، سکھاں دی اے تدبیر ہن، ݙیندے بدل تقدیر ہن۔ واہ، واہ، واہ۔ اور رضوان بھائی، ہݨ تقدیر بدلݨ دا ثبوت، دلیل۔ اے شبر و شبیر ہن، خوشیاں دی اے جاگیر ہن، سکھاں دی اے تدبیر ہن، ݙیندے بدل تقدیر ہن۔ میتھے وی ہوئی اے اے عطا، میں ویکھ آیاں کربلا۔ ہائے ہائے ہائے۔ میتھے وی ہوئی اے اے عطا، میں ویکھ آیاں کربلا۔ اتھے ہے جا لڳیا پتہ، کربل وچوں ہی ملدا ہے خدا۔ واہ واہ۔ ہادی ہے جو توقیر دا، کل دین دی تفسیر دا، توحید دی تقریر دا، آقا میرے شبیر دا۔ واہ واہ۔ اے جد مصلیٰ بݨ ڳیا، کربل معلیٰ بݨ ڳیا۔ واہ واہ واہ، کربل معلیٰ بݨ ڳیا، کیا بات ہے۔ اچھا، اے ݙسیسو کہ تہاݙے پسندیدہ گلوکار کون ہن؟ سر، ویسے تاں مینوں سارے گلوکار وی بہت اچھے لڳدے ہن، بہت۔ نہیں، کہیں ہک دا ناں گھنائے ایمانداری نال۔ لیکن اس موجودہ دور وچ نا، جنہاں نوں میں پرکھیا ہے اور سر تال نوں بہترین طریقے نال ڄاݨدے ہن، او لیاقت آزاد اعوان صاحب ہن۔ یعنی تساں اتنے کُ متاثر ہیوے انہاں توں؟ جی بالکل۔ حالانکہ پاکستان دے وچ بڑے بڑے وݙے وݙے ناں ہن۔ جی بالکل۔ تہاݙے ہی خطے دے وچ وی بڑے وݙے وݙے ناں ہن، جیویں حاجی منصور علی ملنگی صاحب بہت بڑا نام ہئی، اللہ ݙتہ لوݨے والا، طالب حسین درد، ٻئے وی یعنی کافی سارے نام ہن، ٹھیک ہے نا؟ تے مطلب تہاݙی آپ، ہر بندے دی اپݨی خواہش ہوندی ہے۔ تہاݙے پسندیدہ شاعر کون ہے؟ میرے پسندیدہ شاعر میرے استاد محترم مخدوم رابی نواز ہاشمی صاحب ہن، اور میں بچپن توں وی انہاں دی، میں جتنی شاعری کنوں کیسٹاں دا دور ہے، کنوں کیسٹ مل جاوے ہاشمی صاحب دی، مینوں چاہے جس طریقے نال ہی لینی پوے، میں او لے کے سݨدا ہاں۔ اور انہاں دا کافی کلام میرا دل ہوندا ہے، کوشش ہوندی ہے کہ میں یاد کراں۔ اچھا، ہک سوال میرے ذہن دے وچ آیا، بڑا عجیب سوال ہے، تہاݙے پسندیدہ سیاستدان کون ہے؟ سر، سانوں تاں جیڑھا ٹکریا اسے لٹیا۔ نہیں، مطلب کہیں ہک تے فوکس رکھیسو کہ تہاݙے پسندیدہ کوئی سیاستدان نہیں، مطلب تہاݙے کوئی پسندیدہ سیاستدان نہیں؟ سر، ساݙے علاقے دے ہن محترم عزت مآب صاحبزادہ محبوب سلطان صاحب، انہاں توں میں انتہائی متاثر ہاں۔ اور اس متاثر ہووݨ دی جیڑھی بہترین وجہ ہے، او اے کہ انتہائی شریف انسان ہن۔ لوگ ہوندے نے انتقامی سیاست کردے ہن، لیکن انہاں دے وچ اے عنصر نہیں پایا جاندا۔ انتہائی شریف النفس لوگ۔ تہاݙے علاقے دے جیڑھے سیاستدان ہن، کیا انہاں نے تہاݙے علاقے دے فنکاراں کوں وی پروموٹ کیتا ہے؟ جی، بالکل کیتا ہے۔ اور انہاں جس حد تک ساݙے نالج which آیا کہ انہاں فنکاراں دے باقاعدہ وظیفے لوائے اور انہاں نوں پروموٹ کیتا، انہاں دی حوصلہ افزائی کیتی ہے، وقتاً فوقتاً انہاں نوں پروگرام ݙتے ہن۔ اور اڄ دے دور وچ تقریباً اتنے کی ہو سکدا ہے جی۔ تہاݙی پیدائش کیڑھے علاقے دی ہے؟ کوٹ بہادر دی۔ کوٹ بہادر دی۔ تحصیل احمد پور سیال، کوٹ بہادر۔ ہݨ موجودہ وی تساں ہوں جگہ تے رہندے پئے؟ بالکل، اسی جگہ تے رہ رہے ہیں۔ اچھا، اے ݙسیسو تہاݙے پسندیدہ ایکٹر کون ہن؟ شان صاحب۔ واہ واہ، کیا بات ہے۔ چلو خیر، ہر بندے دی اپݨی ہک چوائس ہوندی ہے۔ بالکل، شان وی ساݙے بھائی ہن، ایسی کوئی ڳالھ کائنی۔ اچھا، ہݨ اے ݙسو کہ ایں ٹائم جیڑھے ساݙے ناظرین ہن، انہاں کوں کوئی پیارا جیہا پیغام کیا ݙیسو؟ ݙوہڑے دی شکل وچ ݙیسو، پیغام دی شکل وچ ݙیسو؟ میرا دل اے ہے کہ میں ہک جناب دے نظم گوش گزار کرینا۔ جی۔ اور اس دے وچ وی پیغام ہے میرے ناظرین واسطے، کیونکہ حقیقت دا روپ ہے کہ بھاویں لڳے اڄ، بھاویں کل تیری واری، سفر تے جو ونڄݨا ای تاں کر لے تیاری۔ ہائے ہائے ہائے۔ بھاویں لڳے اڄ، بھاویں کل تیری واری، سفر تے جو ونڄݨا ای تاں کر لے تیاری۔ ونڄݨا وی ہویا تے ٻہوں اوکھی جاہ اے، جو اتھے روپیے نہ ڈالر دی واہ اے۔ واہ واہ۔ نہ رشتہ کوئی اتھے بھائیوال ہوسی، جے ہویا تاں چنڳا عمل نال ہوسی۔ من لیں جے میری تاں نیک ہک صلاح ہے، جدے ٹردا وتنا ایں او راہ نہیں کرا ہے۔ من لیں جے میری تاں نیک ہک صلاح ہے، جدے ٹردا وتنا ایں او راہ نہیں کرا ہے۔ اے دنیا ہے فانی توں ہو نہ فنا ہے، بعد از فنا وی جے چاہنا ایں بقا ہے۔ بھاویں ہووے صبح بھاویں ہووے شام ہے، توں آل نبی تے ودا پڑھ سلام ہے۔ ہووے روز محشر حساب و کتاب ہے، توقیر قسمت دا ہوویں نواب ہے۔ عقیدت دے بدلے ملے انج مقام ہے، محمد وی آکھے اے ساݙا غلام ہے۔ واہ واہ، محمد وی آکھے اے ساݙا غلام ہے۔ اچھا شاہ جی، اے ݙسو کہ لوگ تاں پڑھ لکھ کے لوگاں دا شوق ہوندا ہے کہ میں جج لڳاں، میں ڈی ایس پی لڳاں، میں کوئی بہت بڑا میرا عہدہ ہووے۔ تے تہاکوں مطلب شاعری دے وچ ایں توں مطلب تہاݙا کوئی شروع توں ایہو شوق ہے یا اے کوئی حادثاتی طور تے تساں شاعر بݨ ڳئے وے؟ بھائی جان، میں پروفیشن دے حوالے نال ہک ٹیچر ہاں، سکول ٹیچر۔ اور میرا جیڑھا بچپن دا شوق ہے کہ پڑھ لکھ کے میں کی بݨنا چاہنا، او میری اے خواہش ہے کہ میں ٹیچر لڳاں۔ واہ واہ۔ میں پہلے سیشن کورٹ وچ وی جاب کردا رہیا، 4 سال میں جاب کیتی ہے، اور اس بعد مولا دے کرم نال میرا او شوق پورا ہویا، میری ایجوکیشن ڈپارٹمنٹ اپائنٹمنٹ ہوئی، میں اس تے ریزائن ݙتا سیشن کورٹ وچ۔ شوق تاں ہئی ٹیچر بݨݨ دا، لیکن شاعری دے شروع توں جنون ہئی، ہک جذبہ ہئی کہ شاعری کرنی ہے۔ اور میرے خیال وچ کوئی پروفیشن وی شاعری دے اڳے آڑے نہیں آندا۔ اے ہک اپݨا علیحدہ سٹیٹمنٹ، او علیحدہ ہے۔ ہاں جی ناظرین، جیویں کہ شاہ جی آہدے پئے ہن کہ میرا شوق ہئی ہک ٹیچر لڳݨا اور اللہ نے او وی پورا کیتا، اور شاعری میرا ہک جنون ہئی، کیونکہ شوق اور جنون دے ڈھیر سارا فرق ہوندا ہے۔ جنون جیڑھا ہوندا ہے او کجھ وی کروا ݙیندا ہے، تے شوق جیڑھا ہوندا ہے او کݙاہیں وی فوت تھی سڳدا ہے۔ اور ماشاءاللہ خوش نصیب ہن کہ انہاں دا شوق وی پورا تھیا، انہاں دا جنون وی پورا تھیا۔ تے شاہ جی، اساں تہاݙا بہت شکریہ ادا کریسوں، تہاݙے لکھ تھورائت ہیں کہ تساں ساݙی ایں بیٹھک دا حصہ بݨے وے، ساݙے جھوک ٹی وی تے آئے وے۔ ویندے ویندے ساݙے چینل واسطے تساں کیا فرمیسو؟ سر، بہت زبردست چینل ہے، اور میرے خیال ہے جتنا بھائی جان رضوان بھائی تسی ورک کر رہے ہو، اور خصوصاً جیڑھے گمنام لوگ ہن انہاں واسطے تسی ورک کر رہے ہو، اے ویسے تہاݙے واسطے بہت پلس پوائنٹ ہے۔ اور اسی دعاگو ہیں کہ اللہ تعالیٰ تہانوں اس دا اجر عظیم عطا فرماوے اور تہاݙے کم وچ مزید برکت پاوے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی شاہ جی، جیویں کہ میرا ہک سلوگن ہے ساݙا، وسیب دی آواز، اور وسیب پورا خطہ ہوندا ہے۔ وسیب کہیں ہک چک دا ناں نہیں ہوندا، ہک شہر دا ناں نہیں ہوندا۔ اور ساݙا مقصد ہی اے کہ جنہاں لوگاں کوں باقی چینلاں والے، مطلب پروگرام نہیں ݙیندے، جنہاں کوں باقی چینلاں والے نہیں ݙکھاوݨا چاہندے، ساݙا اے جھوک ٹی وی ہر ویلے، ہر وقت حاضر ہے۔ اور انشاءاللہ تعالیٰ اساں آخری دم تک اپݨی سلوگن تے اور اپݨی مشن تے قائم و دائم رہسوں۔ ویندے ویندے سارے ناظرین کوں کیا سݨویسو؟ میں جناب دی نذر ہک ݙو شعر سائیں کہ ݙکھ دل دے لکھݨ نوں دل آہدا ہے، پر ہے مجبوری کے لکھیے۔ واہ واہ۔ ݙکھ دل دے لکھݨ نوں دل آہدا ہے، پر ہے مجبوری کے لکھیے۔ سچ ٻولیے جرم اچ ملدی ہے، گھر ٻار توں دوری کے لکھیے۔ واہ واہ۔ توقیراً عہد کروڑاں دے، ہوئی ہک نہ پوری کے لکھیے۔ جیڑھے دیس دے وچ مزدوراں نوں ملے نہ مزدوری کے لکھیے۔ واہ واہ۔ اور سائیں کے ہے بچیا ویچݨ دے لئی، کیڑھی شے بازار اچ ویچے۔ کے ہے بچیا ویچݨ دے لئی، کیڑھی شے بازار اچ ویچے۔ ݙکھ دا ہاڑ گزارݨ کیتے، سکھ دا ساوݨ ویچ آئیے۔ اور توں تاں خوش ہیں دیس دا حاکم، تیری شاہی اچ ہک مجبور، اپݨے ٻال دی روٹی پاروں اپݨا بوچھݨ ویچ آئیے۔ ہائے ہائے ہائے، اپݨا بوچھݨ ویچ آئیے۔ کمال، کمال، یقیناً تساں میدان ماریا ہے، تہاݙا اے آخری جیڑھا کلام ہے بڑا خوبصورت ہے۔ تے جی ناظرین، اڄ دے مہمان دے بارے تساں ساکوں ݙسیسو اپݨے کمنٹس دے وچ، اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، میں تہاݙا اپݨا خادم رضوان حسین۔ اور ویندے ویندے میکوں ہک شاکر صاحب دا ݙوہڑا یاد آ ڳیا کہ توں محنت کر، توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد، پاک آرمی زندہ باد۔